تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 543. در این برنامه فریدون حافظی، رضا ورزنده و کامران داروغه قسمت‌هایی را در دستگاه ماهور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 543 تک‌نوازان.